سجہیں روچ ترا موبائل دیما، چم وترا پنی۔ چی کنے؟ ہاں، بارے حال کا؟ چی بو بارے مسلمہ؟ خیر، حال خیر۔ مسلمہ ما شتاں۔ ہاں۔ تو راست گو ماو۔ ہاں۔ تو نبوتگے۔ ہاں۔ آو، ہی ما ہمیں گوانڈو کی آورتگا۔ ہاں۔ من دے پہ دیما جست کو۔ ہاں۔ من گو منچو سجیں گپاں بجاں۔ ہاں۔ گوشی انا، منا کسا نہ پرماتا۔ ہاں۔ آو، من نزانی ایشی چیا تئی نام گپتا لد داتا۔ اچھا، من ترا گو۔ آو۔ ما ہچ چیزا صحیح نہ، منی سر گوشی صحیح نہیں۔ آو، تو راست تو گو۔ ہچکی لیلکی کشے۔ من گو بلکیں کہ ای لد داد و ای و گوانڈے چکی و نہیں، منا لوٹائیں تک چی بیا ای وڑ ای وڑ کتا گو ما و زر داتا۔ من گو بلکیں جنینا و بھروسہ نی، بلے ایشی و کشی انا منا نگوشتگی آو۔ شن دگہ زاری، آو، دگہ پاگلاں جنن تو کہ ما و نام بگے، چیزا بگے۔ بلے لداد و اے وڑیں مردمے نہ بوتگ کہ دگرے نام بگے، مانسیں لداد نہ، لداد نہیں، ہمیں چکی نہیں، او، ہمیں چکا چکتا، چکے دپ سلیں دے، دپ یا ما دیتا ہی او۔ او، چکی ہمیں چکی۔ بدتمیز سکی، چکی نہیں۔ چوکا ما تو کہ زامات بوتگے، ای چوکا پورا 10 سال پہ بوتا منی واسطہ، او۔ او۔ من بازار مردماں گوشتا کہ دپ پچا یک درندا گوشی چوک وش نہیں۔ تئی زامات چوک وش نہیں، چوک وش نہ بی، مستر وتی، ما وتی مال و حالا دیں۔ او۔ اچھا، ہمیشکا۔ ہمیشی، بزاں گوشت ما صحیح نہ۔ او، گوشت صحیح نہ، نہ تو نہ بوتگے، تو نہ ما ترا گو من نہ بوتگا، ما مولا شتگا تو گوارے واسطہ۔ تو گو انا، اے وڑی، آ وڑی۔ ما گو بلکیں شما جنین بھروسہ نے۔ اے نہ، منا چہ کارے۔ شر نہیں، مکن اے وڑا۔ نہ، سوچ مولا میائی و اے شر کاری نہیں۔ دومی کا پریشان کنا، تکلیف دیا۔ شر نہیں ہو۔ گناہ نہیں پدا نا۔ گڑا تیگے آپ ہی بیار تے واسطہ۔ آپ ہی وری پٹیا، پٹیا آپ بیار گنا بدے ہو۔ چاکر، او چی ترا یاد مسلم ادا اتک نا؟ او۔ او چی ادا نگوشتی کہ من 1000 کلدار داتا ماہلا، گوشتی کہ تو ایدم برو کل کن۔ او، ما گوشتی ہمدا، گوشتی ماوا داتا ہزارگی، او چی 500 گی پیسرا آرتگا تی۔ ہاں۔ پدا ہزارگی اتک، من ماوا داتا، گوشتی تائید کل کن لاکدا دے لوگا۔ تئی دیما گوشتی بلے او، جتا نا۔ او، ہمدا گوشتی۔ ما برتو تو دیوانا، ناکو رحمت اتکا۔ ہچ صحیح نہیں، گوشی ما کدی گوشتا۔ ارے یار، چی تو وا ہمدا نہ ہے۔ گڑ گوشتی نا، من ترا گوشگا نا۔ او ہمدا تو وا پتا گراں کو بو تو کو جانا نہیں مانی نہیں۔ تو تیار ہے دیوان کائے گو؟ ما ہو بالکل تیار ہاں۔ اور چو دیوان بھی ترا ببریں۔ تو ڈاٹ بے۔ ما بالکل ڈاٹ، من کے دیما گوشتی ما گپاں تی جے سیدھا۔ مشو یہ وڑا پدا تو نہ من نے۔ نہ، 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 مارا نہ ترسی۔ ہاں۔ منی دیما چی تو ما گوشانی اودا۔ پکا گوشے؟ پکا، پکا۔ بس شر یار، چکہ دیوان بھی من نپرے را دیں گڑا بیا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بیا برتا من تو جا دوسا شماتی ہوں جا، ہچ منگا وڑا نہیں، نہ من نہیں۔ بس تئی دیما گوشتی تو اپا گوشتی دا من ترا گوشگا، گوشتی نا بس من تو نہ منگا ہیں۔ بس شر، بس شر من نپرے را دیں گڑا بیا شر۔ بس شر، شر۔ پروچی ما نیاتکن کہ مسلمہ من گو دکان ء گپ جتا۔ ہاں۔ اے دکان والا مرچی من گپتا۔ ہاں۔ اوشی من تیار ہم کائیں گواہی دئیں کہ مسلمہ منی دکان ء گوشتا کہ منا زر داتا ما وہ۔ گڑا نیک بسر تو اروچی واجہ رحمت دیوان پرچا تو ای گپ نہ جا تو نیا ہوئی۔ من چیزاں شمی مسلم نہ منی۔ من گوشتا ای منی۔ نو واجہ رحمت کجا؟ نو بار بار برو واجہ رحمت ء بگوش، میں جندا میڑی کو ناراض بی۔ گپ شر کہ تو ہما روچی دکان والا کشاں کتی بیارتی واجہ رحمت دیوان ء۔ جک رندی ابا رحمت انگا بگو کہتی تی گپ زوری۔ آ یقینی کہ منی جنا گپ نہ جتا۔ دکان والا نام ہوں مگرے یہ کرا۔ چو بار بار ما بریں واجہ رحمت ء بگریں، شریں گپے نئی، دل ء چی سوچی؟ ابا مئے گوہارے وفات بوتا، تئی چک بوتا، اے گونڈے گپے نئی کہ رحمت نے گوں۔ من چو ما زانی منی چک بوتا وفات بوتا۔ بار بار بگریں آہو سبک بی، منی واسطہ ہوں چی بچی۔ اے چکر دکان والا منی، اے چکر دکان والا ہم بگریں نا، دکان والا لازم من گوشگاں تیار مرد۔ اے چوشیں مردمے نئی کہ بیاتی پدا تو زبان تاب بدن، چو مسلم یو گنوکی ہدا برتا مسلم۔ کیا مسلم وڑا کتا؟ بس صحیح ہے، من چو مر رہے انگا واجہ شر تو بگوشی۔ گریں بارے واجہ رحمت۔ بارے چی گوشی مارا دیوان دان نہ دان۔ نہ گوشتگی، نہ گوشتگی، من چاری بارے ہم ایک بیار چتو نہ گوشتگی۔ ہاں، بس صحیح ہے، من چو۔ اور رویں گڑا او، واجہ رحمت نیمگا۔ واجہ دپچ۔ او واجہ دپچ، گوش کن۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ ڈاڈے وشے، طبیعتی وشے؟ الحمدللہ وشے۔ دگہ وش و خیرے؟ الحمدللہ۔ عالم بدئی واجہ رحمت کجا بی؟ واجہ رحمت خیری، ترا کاری است؟ منا کاری است، ما سبگین اش پٹگا من نگندگاں، لوگ من نری۔ ہاں۔ بازار من نگندگاں تی۔ بیا من ترا سوجی دئیں۔ ہاں۔ اے ٹیما بیگا واجہ رحمت لوگا چی در کے۔ آؤ۔ چی ہستے جاگا کے۔ آؤ۔ اے رو ہم بیگا جاگا چاری تو کیتی کہ کسی ٹریکٹری آ نے چیزی مکنتی۔ آؤ۔ اے ترا جاگا سرا انو ترا رسی کہ انو تو برو۔ پدا مغرب بانگا پدا رو لوگا۔ بس صحیح، ما انو واجہ رحمت۔ انو برو کہ ہمودا بی۔ آؤ۔ منا سکی ضروری کارے واجہ رحمت کے راستے۔ آؤ۔ خیر ہیں۔ آؤ، خیر ہیں۔ آؤ، منا دو گپ جنگی گوں۔ آؤ۔ آؤ۔ گڑا انو برو۔ آؤ۔ آؤ، ما رویں۔ برو، انو ہمودا بی۔ آؤ۔ آؤ۔ واجہ دپت ببخش، بلے ما اشتاپی آؤ۔ نہ، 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 برو، برو۔ اللہ مدد، برو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے؟ جوڑے واجہ رحمت، وشے ڈاڈے؟ شکر الحمدللہ، وش خیر تو شر، شر وشے؟ شکر الحمدللہ، اللہ وش۔ ما سبگینی ترا پٹگانا۔ آؤ۔ تو منی دپا نہ کپتگے۔ ہاں۔ گڑا ما شتگاں دپشا ملتگاں کہ واجہ رحمت کجا ایں؟ آؤ۔ گوشی آئی زرتا زمین نی، آ بیگاہ روتے زمین نے سرا۔ آؤ۔ منا گپی گوں تو ہستے۔ ترا گپی بگوش، گپا بگوش، واجہ ما ہاو ما چکاں زمین نہ شان کم کے بیگاہ پادے جیں، تو بھر وتی گپا بگوش۔ گپ اشیں کہ مارا دگہ ثبوتی دستا کپتا۔ ثبوتی دستا کپتا؟ نو بچار لداد، آ روچی ما اتکاں، شما منا لوٹے، ما اتکاں دیوان دا، او اے ہمیں بچکو ما لوٹائیں۔ نو تو نو نگبت، تو ہمیں چکے لٹے گپتگ و چک ترا ہما وڑا گوشی تو بکن، بلے تو چو شریں مردمے، ما ترا چارگایاں، ما زانی تئی دل سوچی، او تئی گونڈوی بیران بوتا۔ ما زانی تئی دل سوچی، بلے ما چی بکئیں؟ ما تئی عزتا کئیں، ما ترا چاریں، تئی اسپیتی ریشاں چاریں۔ بس شریں، مشکل نہیں۔ اکائیں زانا، اے چونی نہیں؟ واجہ رحمت، منی گپا گوشدار۔ گپ میداد ہے نہیں کہ منا سکین دیا گائیں۔ اے ثبوت شرینی۔ مسلم گنوک نہیں۔ آ شما گو کہ گنوکی، ما ایشی ثبوت آؤ قبول نہ کنیں۔ بلے اے گواہ، اے ثبوت، اچیں خاندانی مردمے، ایشی تو ہچ کت نہ کنے۔ آہوں ڈڈیں کہ ما واجہ رحمت دیما مک بیں۔ آؤ، شر بیارے، ما تیاراں۔ آؤ، پتگی، ما انگا تیاراں۔ آؤ، بیارے آؤ۔ ما کارنی ایشیا، دیم پہ دیمی کن۔ دیم پہ دیمی کن۔ آ بگوشی، گڑا رندا من بزانی، آ بزانا۔ صحیح گوشے واجہ رحمت، ترسوکے نہیں خاندانی۔ نہ کہ مسلمے وڑیں گنوکے۔ وش تو ناراض مبو نا۔ من ناراض نہ، بیارے آؤ، بیارے۔ تو کارے من حال دے۔ آؤ، ناراض مبو واجہ رحمت۔ سلام علیکم۔ وعلیکم۔ انا متنو رنڈانے۔ من نورنڈانا کہ انو لدادا پدا منا گٹ کو۔ لدادا؟ او۔ چی حال؟ لدادا منا گٹ کو، گشی بیا دگہ منا ثبوت و گواہی است۔ ثبوت گواہ چی ہے؟ ثبوت گواہ؟ ہمیں چی تائید دے گا۔ آروچی ہمیں نگو کہ ہمیں گوانڈو کے لوٹانے تا ما شتگاں۔ ہاں۔ ہمیشی ہے۔ نو آ نہیں۔ ہاں۔ نو دگری ڈڈی مردمے، گشی خاندانی مردمے، نزانی خاندانی نو کائیں۔ او بل منگو بیارے۔ شیا چونی گردی پہ من مانی؟ نزانی۔ ہاں؟ من نزان، بلے ایشی درو ہمیں چوکے۔ ہمیں بچکی پرمائیتی، ای لداد چوشی مردمی نبوتا۔ او لداد، بلے ما ہمیں لداد چی مجبوراں۔ من گو بیاری۔ انگا من کائیں، اگا من بگوشی من نیائیں نا، ای گنتر کنا۔ او من گو برو بیاری۔ تے خاندانی مردم ہم چاری کائیں، بارے کہتے، بہ منی من دیما، ہمیں گپا بجا، گڑا رندی رندا یاو من گو۔ شیا گنتے بازار مارا ٹمبک رمبک کتا وا۔ بل یکی رندا انگا بلی۔ بل کرتی۔ اے باندا پدا گوشی پوشی، پدا گوشی تو نہ گوشی رندا۔ گوئی وارتا۔ بلی ہمیں خاندانی مردم وتی کاری، مچارنی، اتے خاندانی مردم بگوشی، من گو رندی رندائیں گڑا من بزانی گڑا ہما بزانا، او۔ اگا شیا گو گڑا اگا این نہ من دی من نہ گوشت گڑا۔ او، آ رندگی۔ آ رندگی نوں گڑا من پدا ایشی پیما نوں زانی۔ ایشی عزتا کئیں۔ آؤ۔ کماشی مردے، اسپریشی مردے، پدا کپتا ہمے چوکے عقلا۔ ایشی وتا ہوں گنوک کتا، بل کرتی آؤ۔ ایشی چوکو بنا چہ شمی بوتا۔ آؤ۔ شریں بگو بیاری، بیاری ہو، بیاری۔ تو تی مچی ثبوت بیار۔ ہو۔ ہاں، بل کرتی بھائی۔ ہو، تو مارا بازار ٹمبک رمبک کتا بیا۔ بیا ترا اللہ بیاری۔ پر کواں ثبوتی تئی۔ ترا نہ گوشتے کائی؟ انا چون نہ گوشتی۔ ہاں۔ کندانی مردم ما کارنی مگو بیاری۔ کندانی مردم ہوتی کن بیار۔ بل کرتی دی پا دیم کن۔ چون نزانی کائیں۔ اما ہمیشہ وڑے زانا گنوکی دگہ۔ سارے مردم چوشیں تمبل نہ کن، درائیں روچا بیت کہ مردم پشتا پروپیگنڈا بکن۔ اے ہمیشہ وڑے زانا گنوک و ناسرپدی کرتی۔ بل کرتی بلے۔ ما وشاں بیارتی۔ آؤ۔ بل کرتی۔